Donc je reviens vers vous. Donc là, on a vu que la taille maximale, ou plutôt le nombre maximal de blocs qu'on peut atteindre dans la structure inode, c'est 167 000, 16 767 216 plus les 65 000 là, ça nous donne à peu près 16 843 018 blocs. C'est le nombre maximal de blocs qui peuvent être représentés dans un inode. يعني un inode ينجم يهزني jusqu'à presque 17 millions de blocs. D'accord? Et on va voir par les exemples. Donc là, la structure par inode, elle a résolu carrément la totalité des problèmes. D'accord? En fait, pour calculer la taille maximale d'un fichier, بالinode نجمو نعرفوها. يعني la taille maximale d'un fichier هي التايم تاع البلوك fois le nombre maximal de blocs. واضح؟ يعني نشوفوا نحن à peu près قديش ناخذوا مثلا التاي دان بلوك مثلا 4 كيلو نضربوه فك 17 مليون ولا فك 16 مليون و843 الف و18 بلوك. دونك باش تكون معناها طاي كبيره ياسر بالكل. هي ديجا كي ناخذوها في 1 كيلو بركه 17 مليون كيلو سي énorme comme fichier. D'accord? Bien. Donc je vais faire une petite application. Je vais ouvrir la section travaux dirigés à partir de notre espace de cours. Donc travaux dirigés. Regardez bien. Là, c'est très important de bien expliquer et d'assimiler les idées qu'on vient d'exposer. Donc je vais commencer par corriger cette idée-là. Donc une première question, rappelez qu'est-ce qu'un système de fichiers, sur quel principe s'appuient les systèmes FAT et EXT2. هذا يتوبر كما زلت كنت نحكي فيه. Donc VFAT ou la FAT, c'est utilise les fichiers fragmentés à travers un chaînage, à travers une liste chaînée de fragments. La taille d'un disque dur est supérieure à la taille réelle. Et un élément, il contient les données et le pointeur sur les éléments suivants. هذا يفسرته. بالنسبة ل EXT2, il utilise les inode et les blocs. Donc un inode, c'est pour chaque fichier, on associe un inode. Donc la taille sur disque dur, donc elle est supérieure, nettement supérieure à la taille réelle. Et voilà, donc la différence, c'est énorme au niveau. Si on compare le nombre de blocs adressables et représentables par l'inode, ça n'a rien à voir avec le VFAT. Quel est le nombre maximum de partitions primaires ou étendues que l'on peut créer sur un disque dur? La réponse c'est 4, oui. Déjà. Donc on peut créer au maximum 4 partitions par disque. La question que représente le fichier dev/hdc, ça va peut-être باش نصوتيه مانيش باش نحكي عليه. هذايا الريد 1 ريد 2 ريد حتى الريد 5 هذايا سورتو في لي سيرفور l'architecture des disques. لهنا peut-être une parenthèse que j'ouvre. Les disques pour les serveurs, ils utilisent ce qu'on appelle les RAID. RAID, ça permet d'augmenter la fiabilité des unités de stockage. Et الحاجة اللي لازمكم تعرفوها في les disques durs اللي خاصة باللي serveurs. في السيرفر راو الديسك دور نجمو نحيوه ونمنتجوه والسيرفر يخدم. شو معناها؟ يعني لي دوني ما يضيعوش. ميم انت السيرفر يخدم وانت تشد تنحي الديسك دور وتحط في بلاصتو ديسك دور اخر، على خاطر الديسك دور هذاك تضرب ولا طاحهم بان وكل شيء. لي دوني ما يضيعوش. علاش؟ على خاطر السيرفر يخدم بالريد، يخدم سكون ابل بالميرورينغ. كيفاش؟ الطريقه نتاع mise en stockage des données, donc elle donne une très grande performance
au niveau de l'enregistrement. يعني كل انفورماسيون مسجله دي مانيير ريدوندونت، مسجله برشا مرات. يعني عندنا سكون ابل لو ميرورينغ، يعني كما انت تشوف في روحك في المرايه تشوف في شخص اخر كوبي منك في المرايه، يعني لي دوني اي سون دوبليكي دون بليزيور ديسك داكور اترافير لو ريد. دونك واللي ريد هذوما عندنا من ريد 0 جوسكا ريد 5 داكور. هذا بطبيعه الحال باردون من ريد 1 جوسكا ريد 5 سامحوني. لهنا نتعدوا للكيستيون اللي بعده. دونك شيناج انترن شيناج اكسترن، نمشيو ديريكتومون للكيستيون هذا. فوالا توا سيبوزون مانيش نوريكم ريبونس، ما نحبكمش تشوفوا، ما غادي نحبكم انتم تجاوبوا توا. سيبوزون كو لا تاille d'un bloc est égale à 2 kg et que nous ayons un espace d'adressage de 4 téra. Quelle doit être la taille d'une adresse؟ يعني l'adresse قداش لازم يكون الكبر نتاعها. Supposons que le système de fichiers utilise une FAT, une file allocation table. Quelle est la taille de cette FAT? Et qu'en pensez-vous؟ هاي كل واحد فيكم ترى باش يعمل لي محاولة، تراه باش ناخذكم ان بار ان. يا جماعة je vous entends s'il vous plaît. Essayez de participer à répondre à cette question. مش تبقوا ساكتين. ثم شكون قص كونيكسيون ضرب وخرج. مش تبقوا ساكتين، مش نبقى ساكت راه. اذا انتم قاعدين ساكتين يعني ما فهمتوش، واذا ما فهمتوش بالنسبه لي انا سي تري غراف. تا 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 Allô? Répondez SVP, s'il vous plaît. يا اخي ما تقراوش وما تعديوش امتحانات وما تشاركوش زاده. نحاولوا ايه. رجع لنا الاكزرسيس، نرجع لكم الاكزرسيس. حاضر سيدي، هاو الاكزرسيس. ها هو بيتي دو هذا. Supposons que la taille d'un bloc soit égale à 2 kg et que nous ayons un espace d'adressage de 4 téra. Quelle doit être la taille d'une adresse؟ هنجاوب على هذه الساعة. Quelle doit être la taille d'une adresse؟ بالعربي أنا كيفاش نحب نطلع la taille d'une adresse؟ شنو يلزمني نعمل؟ يلزمني نطلع كي يسألك يقول لك quelle est la taille d'une adresse؟ يلزمني نطلع قداش عندي من ادريس. باهي باش نطلع قداش عندي من ادريس، يعني بالعربي قداش ينجم يكون عندي من بلوك، هكا ولا لا؟ هذا فسرته لكم قبيله. يعني كيفاش نعرف انا قداش ينجم يكون عندي من بلوك اون توي بور تو؟ اش يلزمني نعمل؟ الو سيرين 2 exposants 1. صحيت تري بيان. صحيت سيرين تري بيان. يعني ديت توصل الحل كيفاش؟ شي يلزمني نعمل انا باش نوصل لك 2 exposants ان؟ ان تعطيني 2 exposants ان صحيت، اللي هي 2 exposants لا تاي du nombre de bits d'adresse. هاي منين نطلعها هناك 2 exposants ان هذيك؟ منين كيفاش نطلعها؟ ياسمين، دعاء، محمد، دالي، سي إيهاب، امشي عايشك، امشوا جاوبوني.
تو هذه صعيبه. كيفاش نعرف انا قداش عندي من بلوك؟ سهله مهله. عندي انا التايم تاع البلوك ولا لا؟ ها هاي التايم تاع البلوك 2 كيلو. عندي التايم تاع الديسك ولا لا؟ هالديسك التايم تاعو 4 تيرا. هال4 تيرا هذا قداش ينجم يهزمهم بلوك؟ صحيت ايه نقسموا 4 تيرا سور 2 كيلو. ما نجمش نقسم تيرا سور كيلو، يلزمني الكل هردها بالكيلو وقتي هكا ولا لا؟ نحاولوا الكل الكيلو وقتي. صحيت ايهاب. دونك حول لي ترى واخدموا لي بالبويسونس دو 2. دونك 4 تيرا سي كوا؟ التيرا هي 2 لا بويسونس قداش؟ التيرا هي 2 بويسونس قداش؟ 2 بويسونس 40. صحيت دالي. دونك 4 فوا 2 بويسونس 40. اي والكيلو وقتي 2 بويسونس قداش؟ دو بويسونس 10. يعني عندي 2 بويسونس 42 سور 2 بويسونس 11. قداش تجي 2 بويسونس 42 سور 2 بويسونس 11؟ توا 42 moins 11 تجي 29. هكا توا 42 يا سيرين 42 نحو منهم 10 هكا. صحيت صلح روحك مال مش 2 اكسبوزون 29 سي 2 اكسبوزون 31. صحيت. دونك 42 moins 11 ça fait 31. دونك لو نومبر دو بيت d'adressage إذا كان أنا عندي 2 exposants 31 adresses. Donc 2 exposants 31 fichiers. Donc combien de... Ouais. Hein? إذا كان 2 exposants 31 fichiers, donc il me faut 31 bits d'adressage. Il me faut 31 bits d'adressage. Or 31 c'est combien d'octets à peu près? Hein? 31 bits c'est combien d'octets? كيفاش 31 sur 0 ديش بيك ايه هي 31 sur 8 قداش ابوبري قداش يا اخي 32 sur 8 قداش هي 32 sur 8 2 puissance 3 2 puissance 3 نقص تطلع مش 3 يا سيرين 3 في 8 24 يا سيرين سي ابوبري 4. صحيت سي ابوبري 4. علاش؟ خاطر قريب ال4 مش تكون 3.91. فهمتوا؟ دونك ابوبري احنا مش نستحقوا 4 بيت دادريساج هكا ولا لا؟ 4 اوكتي دادريساج باردون. توا اش قال لك هو هنا؟ قال لك سوبوزون كو لو سيستيم يوتيليز اون فات. يعني انا عندي ابوبري 2 على بويسونس 31 ادريس وكل ادريسه الكبر نتاعها 4 اوكتي. عندي معناها خاطر كل بلوك عنده ادريسه. دونك عندي 2 على بويسونس 31 ادريس وكل ادريس عندها 4 اوكتي. دونك جو دوا ملتيبلي 2 على بويسونس 31 فوا 4 اوكتي هكا ولا لا؟ باش تعطيني هاي سيدي هاو الحل هاو قدامك. دونك لا il faut adresser donc 4 fois 2 à la puissance 40 sur 2 fois 2 à la puissance 10 ça fait 2 fois 2 à la puissance 30 ça fait 2 à la puissance 31. Donc il faut coder les adresses sur 31 bits. Et une adresse sera codée sur 4 octets. La taille de la FAT est donc 4 fois 2 à la puissance 31 en total. Yani le nombre de lignes fois la taille d'une ligne. La taille d'une ligne c'est 4 octets. Fois le nombre de lignes, c'est le nombre d'adresses. Donc c'est 2 à la puissance 31. 2 à la puissance 31 fois 4 ça fait à peu près 8 gigas. لهنا يعني الفايل allocation table يعني الطاي نتاعها الطاي نتاع الفايل allocation table مش تكون 8 جيجا. يعني في ديسك دور دو تاي 4 تيرا الفايل allocation table مش تكون 8 جيجا. شنو هي l'interprétation de ça? L'interprétation c'est que التايم تاع الفايل allocation table معناها elle est très minimale par rapport à la taille يعني elle n'occupe يعني الفات elle occupe très peu d'espace
من l'espace d'un disque dur. D'accord? Très peu d'espace. لكن لهنا شوفوا في l'exemple هذا. في l'exemple هذا des blocs de taille 2 كيلو عندي un nombre limité. خي 2 à la puissance 31 راهو مش برشا راهو. يعني لو كان نقيس انا 2 à la puissance 31 يعني 1024 في 1024 في 1024. واضح؟ يعني في يعني 4 تيرا ما نجمش نحط فيها اكثر يعني 1000 في 1000 في 1000 قداش يجي 1000 في 1000 في 1000 قداش ما يجيو 1000 في 1000 صافي مليون في 1000 هكا ولا لا مليار ما نجمش نفوت اكثر من الشيفر هذا داكور توا لا دوزيام كيستيون واللي هو نحبكم توا لهنا تحلوا مخاخكم مليح supposons qu'on se retrouve à présent dans le cas d'une utilisation d'un système de fichiers basé sur les inodes. Les adresses sont codées sur 4 octets. La taille d'un bloc est 1 octet, 1 kilooctet. Rappelez l'utilisation des inodes, يعني les champs. شنو هما les champs في الانود؟ لي شون في الانود اهو في الكور تو برك كنا نشوفوا فيها تو برك في الانود عندنا هاي سيدي نرجعوا للسباس دو كور نتاعنا لا اله الا الله محمد رسول الله يا اخي كونيكسيون قصتها فوالا عندي 10 بريمي شون فيهم ادريساج معناها يعني نحطوا فيهم ديريكتومون لي زادريس دي بلوك وعندي هذوما دونك من 0 جيسكا 9 وعندي شون 10 هذايا فيه سامبل ادريساج يهزني ل 256 بلوك وعندي شون 11 هذايا فيه دوبل ادريساج دوبل انديريكسيون باردون دوبل انديريكسيون يهزني ل 256 فوا 256 بلوك وعندي لو شون donc 10, 11 et le champ 12 il fait champ triple indirection chez 256 au cube bloc. Donc la réponse, donc les champs de 0 à 9 pour stocker directement le contenu du fichier. Les champs 10, 11 et 12, ils servent à stocker des adresses des blocs avec différents niveaux d'indirection, simple, double ou triple indirection. C'est la réponse. La question qui se pose pour ce même نمشيو توا لهنا l'exercice هذايا ولهنا باش تفهموا بالباهي الانود خاطر ماشي صعيبه راهي. Pour ce même système de fichiers, indiquez quels sont les champs utilisés pour stocker les fichiers suivants. ناخذ le premier fichier F1 التايم تاعو 9.5 كيلو يعني لهنا اش عندي لهنا je suppose que التاي d'un bloc ريت لهنا taille d'un bloc هاي c'est donné c'est 1 kg هاي taille d'un bloc les adresses ils sont codées sur 4 octets يعني sur 32 bits واضح والفيشي نتاعي فيه 9.5 كيلو يعني 9.5 كيلو قداش فيها من بلوك قداش تعمل لي من بلوك يا جماعه 9.5 كيلو قداش تعمل لي من بلوك 10 بلوك صحيت يا ايهاب يعني 9 بلوكات معبين وبلوك فيه شطر هكا ولا لا صحيت دونك اذا كان 10 بلوك الانود فين انهم لي شون تاع الانود باش يتعمر ها دونك هاو الاكزرسيس دونك عندي التايم تاع الفيشي فيها 9.5 باش نكبر شويه باش تراو Donc, taille d'un fichier, c'est 9.5. Taille d'un bloc, c'est 1 kg. Donc, c'est 1024 octets. Une adresse, elle est codée sur 4 octets, donc 32 bits. Bien sûr, la question qui se pose, un octet, il peut coder combien d'adresses? Un octet. واحد octet. Pardon, مش واحد octet, 1 kg d'octet. Je m'excuse, hein, 1 kg d'octet. 1 kilo octet. Il peut coder combien d'adresses? نقسمو
1 كيلو اوكتي هو 1024 على التايم تاع الادريس. دونك 1024 sur 4 كل كيلو اوكتي يكودي لي 256 بلوك. داكور؟ كل كيلو اوكتي. اور انا عندي 9,5 هكا ولا لا؟ دونك لا تاي اف 1 elle occupe combien de blocs? Elle occupe à peu près كما قال زميلكم توا ايهاب elle occupe à peu près combien? 10 blocs. يعني كي نقسم انا 9,5 sur la taille d'un bloc ناخذه لهنا. دونك الفايل الاينود نتاع الفايل اف 1 عندي هاي الستركتور نتاعها. دونك عندي لهنا هذه توت لا ستركتور دو اينود. ريغاردي دونك عندي البلوك الاولاني فيه لادريس تاع البلوك 1 لادريس تاع البلوك 2 لادريس تاع البلوك 3 انسي دو سويت حتى لادريس تاع البلوك 9. هذوما كي نحسبهم باش يجيو 9 كيلو والديزيام فيه لادريس نتاع لو ريست اللي هو ماشي يتحط في بلوك وحده دو تاي ريزيرفي له 1 كيلو لكن هو ريالمون معبي معناها كان شطر بيان. دونك الشان نيميرو 10 والشان نيميرو 11 والشان نيميرو 13 باش يبقاو فيد. Ce sont des champs vides. Ce sont des champs vides, donc je ne vais pas utiliser ni la simple indirection, ni la double indirection, ni la triple indirection. Est-ce que c'est clair? Y a-t-il des questions? On passe, je vous laisse un petit moment pour essayer de me répondre avec la même manière sur F2. F2, c'est un fichier de taille 1 méga. Donc on va augmenter la taille du fichier et on va voir ces 1 méga, ils seront représentés sur combien de blocs. Donc c'est à vous de me dire et on aura besoin de combien de blocs pour représenter F2. Je vous attends. مالك قولها دريج ونص درجين نكمل ماكسيموم. رجلي مورك انا في بالي قلت لي تستحقي فلوس. قديش نعطيك؟ يا جماعة فلوسهم ما تصرفش ترى لهنا ما يدخلوش ديها من الجيب. تاع الكوموند هذيك شدي انا ما عنديش صرفني تو وما مجدت والله ما نعرف. الو هاي عملتوا شي محاولة؟ سكر الباب عشوي لي سكر. ستاشر ألف ليش؟ 19,000 جمهورية 19,000. اسأل أمه قولها اعطيني 19,000 اشتري بها كراتش برا. سكر الباب. يقولها سكر الباب. سكر الباب. الو كيف باش نخدموا بنفس الطريقة يلزمنا نعرفوا الأميجا هذه قداش فيها من بلوك. واضح؟ أميجا essayez de me donner ou de me déterminer الأميجا قداش فيها من بلوك. هاي الو باهي ها باش نعطيكم الريبونس. دونك التايم تاع الفيشي فيها 1 ميجا. التايم تاع البلوك 1 كيلو. Donc une adresse elle est codée sur 4 octets. Donc 1 كيلو octet سامحوني عاودت نفس الوحدة. Donc كيلو octet 1 كيلو octet
il peut coder 256 blocs, donc 1024 sur 4. La taille de F2, c'est à peu près, et 1 méga. 1 méga, c'est quoi 1 méga? 1 méga, c'est 1024 fois 1024. Donc, c'est à peu près 1024 blocs de 1 kg. Donc, on dit 1024 blocs. Pour représenter le 1024 blocs, يعني F2 هذه فيها 1024 blocs en tout et pour tout. 1024 blocs, وين مش يتحطوا les 1024 blocs هذوم؟ مش نجي les 10 premiers champs هذا مش نحط فيهم les 10 premiers blocs من B1 jusqu'à B10. D'accord? مش قاعد لي. مش يقعد لي 1024 moins 10 مش يقعدوا لي 1014. ال 1014 وين مش نبلصها؟ وين مش نحط؟ 1024 باش نمشي الشان هذا الاصفر يهز لي كان ماكسيموم 256 بلوك. علاش؟ خاطر هو مش يهزني الستركتور فيها 256 لين. دونك 1024 1014 هذوما باش ناخذ منهم 256. دونك باش نمشي لي بلوك من بي 11 جوسكا بي 266. دونك قداش يبقى لي؟ باش يبقى لي ال 1014 موان 256 باش يبقاو لي 758 blocs. 758 blocs, وين مش نحطها من 758 blocs. Donc je serai obligé مادام الصفرة هذه الكل تعبت وهذوم الكل تعباو ولاو بلان. دونك لازم نتعدى للدوبل انديريكسيون. الدوبل انديريكسيون ماكسيموم يحطوا لي 256 fois 256 blocs. واضح؟ 256 fois 256 blocs. Donc لهنا je serai obligé d'aller de voir 756 اللي مازالوا لي هذم على قداش من بلوك نجم نحط. اور انا كي نجي نشوف 756 نجم تجيني 256 بلس 256 بلس 256 ثلاثه مرات، لكن مش 256 معبين ثلاثه. دونك واحده 256 بلس 256 تجيني 512 والريست 246 باش يتحط لي في التروازيام بلوك. دونك لهنا je vais utiliser 3 blocs double indirection. كيفاش؟ دونك باش نجي ها هو البلوك دوبل انديريكسيون هذايا هو وحده فيه 256 ليني من ليني نيميرو 0 جوسكا 255. دونك الليني الاولاني مش يهزني ل 256 بلوك. دونك ماني حبست في البلوك 267 ولا لا لهنا في الوحده الصفراء. دونك البلوك نيميرو 267 مش يتحط في اول وحده لهنا. دونك 267 حتكش للبلوك 522 ها هما 256 بلوك اخرين ماكس 700 واش اللي مازالوا لي باش يتحطوا مش ريفيرونسيهم لي البلوك دوبل انديريكسيون 1. البلوك دوبل انديريكسيون 2 باش يبعث لي ال 256 اوتر بلوك اوسي اللي هما من بي 523 جوسكا بي 779 من بي 523 jusqu'à B779. Donc قداش بقى لي الريست؟ الريست à peu près combien? Il me reste combien? تو انا je viens de placer en tout et pour tout un nombre معناها ماكس 700 واش 758 اللي بقاو لي بلصت لهنا 256 ولهنا 256. دونك بلصت 512 قداش بقى لي؟ بقاو لي 246 بلوك. هاد 246 بلوك وين باش تحط؟ نولي نتعدى الان تروازيام شون بي دي اي 3 اللي هو بلوك دوبل انديريكسيون 3 نيميرو 3 نمشي نحط فيه لي 246 ليني كي ريست. لي 246 ليني كي ريست هما باردون دونك 246 ليني كي ريست نجيو لهنا من بي ما حبسنا في البي 779 دونك بي 780 بي 781 jusqu'à بي 1024. لي بلوك من 0 jusqu'à 245 معبي باللي بي اي هذوما. من البلوك 246 حتىكش 255 يبقاو فارغين فيد. داكور. دونك ce seront ils resteront vides non utilisés. Y a-t-il des questions? Donc هذا بالشكل هذايا
انا وريتكم بالديتاي الاينود كيفاش مسجل، يعني كيفاش باردون معناها كيفاش يقسم لي ان فيشي دو 1 ميجا. ان فيشي دو 1 ميجا فيه 1024 بلوك. 1024 بلوك كومون ils seront répartis pas dans la structure inode. داكور؟ بالشكل هذايا اذا فهمتوا هذا تكونوا فهمتوا الانود معناها بالباهي. الفيشي اللي تراو فيه هذا اكسل je peux vous l'envoyer par mail tout de suite. Il vous explique معناها en détail comment un fichier inode elle est structurée, elle est organisée par l'exemple. Bien sûr, le bloc simple indirection maximum il permet de m'adresser 256 lignes. Le double indirection il permet de m'adresser 256 au carré lignes, et le bloc triple indirection il me permet de référencer 256 au cube ligne. D'accord? Allô? Est-ce que c'est clair? يا جماعة est-ce que c'est clair? Y a-t-il des questions s'il vous plaît? C'est clair, très bien. Très bien, très bien, très bien. نعملوا capture بالله لحظة بركة. capturer بالذات. très bien. أمورنا في الجبن. Voilà. Quelle est la taille maximale que peut représenter un inode dans ce cas-là? Donc la taille maximale, bien sûr, c'est simple. Donc je نجي نعمل التايم تاع البلوك هي 1 كيلو multiplié par le nombre maximal de blocs. Donc عندي العشرة الأولى، بعد 256 à la puissance 1، بعد 256 à la puissance 2، بعد 256 à la puissance 3. Donc qui me fait un total de 17 247 250 non, مش 17 millions, 17 milliards, pardon, 17 milliards 247 250 432 comme taille. Donc la taille maximale d'un fichier représentable هذه كان نقسمها، يعني أنا 17 مليار دوكتي. نحاولوا كان تحبوا نعرفوها مع بعضنا. أنا ديجا جي با في لوبيراسيون، دونك نحطوه الشيفر. دونك سي 17 47 250 432. Je la divise par 1024. Donc هذايا كيلو اوكتي. Je la divise par 1024 هذايا ميجا اوكتي. Je la divise par 1024 هذايا جيجا اوكتي. Donc 16 جيجا، يعني à peu près 16 جيجا. يعني ان فيشي، يعني اكبر فيشي ريبريزونتابل اذا كان التايم تاع البلوك هي 1 كيلو، اللي هي معناها مش تكون اكثر. جينيرالمون on peut aller jusqu'à معناها une taille plus grande que ça. Donc اذا ناخذ taille 1 كيلو، taille 1 كيلو on peut représenter un fichier التايم تاعو الانود هذا. الانود elle nous permet de représenter un fichier de taille 16 giga. D'accord? اللي هو معناها سي تري ريزونابل، يعني اقل حاجه باش تكون 1 كيلو تاي تاع البلوك. واضح؟ اذا التايم تاع البلوك مثلا 4 اوكتي، دونك tu vas multiplier 16 par 4. 16 giga fois 4. D'accord? اذا سي 10 كيلو tu vas multiplier 16 par 10، donc 160 giga. Donc le fichier on peut représenter un fichier de taille 160 giga اللي في حد ذاتها ديسك دور. D'accord? Donc هذا l'inode comment il fonctionne. Donc il y a plein d'autres exercices qui sont très intéressants. Je vous conseille de les faire vous-même. Ils sont menus de correction, donc sur mon espace de cours. Donc je vous invite tous à compléter tous les TD. La prochaine fois quand on va